کنگا ئے، بارے چے کنگا ئے؟ اوکے بارے پیدا شان جاگہ نے تاں جاگہ۔ چوکا خالد، منے یک کلو برنج دے او یا مرگے بدے گوں۔ او پرند مرگ نی۔ مرگ نے، اگا بے مرگا من برواں لوگا تئی نشار منی گوشاں گوجی۔ دیمے دکان روں بلکہ مرگ بیت کن، شمی کہ رو مرگ نیتے۔ تو چون کن؟ تو برنجاں کش، کلو دا میرا آمادہ کہ مرو مرگی زیراں کایاں پدا۔ سرجمی بازار مرگ نی، بلے او یک دکان استے، اودے یک زدے بلکہ رسیتے۔ تو برنج کلو کش گڑا مرو دے جادہ سر مرگی گراں پدا کایاں۔ منی کایاں۔ تو نہ بگے تو۔ منی تو بچا اے چیز لکھتگ شمئے کرا است یا نا؟ کئے اوشتا بے توکا؟ ہر جاگہ چلی میدان پیداکے۔ انی در ڈن۔ بلے واجہ۔ بند کا وتی دپا۔ کر کا آج تر مشتری گندا نیا آینت۔ چلیان جاگہ نے تو سرچ میشا جال سے درک کے توکا۔ مردم ادا بستار نے، تئی رنگ چلیاں ادا بستار دیں۔ بلے قبرے در کتا آڑتا۔ درا۔ درا۔ پتے ہم سروگاں۔ گم کا وتی پوٹو۔ اے تئی پتے ہم سروگاں تو بات کماشے احترام بکنے۔ چلہ اتکا من اشی احترام بکناں۔ بھائی خالد جان، اگاں مرچی تو اشی بے عزتی و بے احترامی بکنے، باندا یکے تئی پتے بے عزتی و بے احترامی کنتیں۔ تو بایدیں وتا چہ مستریں مردمانی احترام پابرجا بکنے۔ خالد جان، برات راست گوشگیں۔ قدیمی مردم گوشتا ہرچی کنے پہ وت کنے، گر ہمے نیک و بد کنے۔ واجہ راست گوشگے، مئے پت پیرکانی کدین، ایشی احترام ایر نہ کنے، بلے ایشی بے عزت مکن۔ اجی جم کنے شمن دکان دپا، شما نیکے مردم منا بس۔ واجہ گو، ما شما کماشانی عزت و احترام داشت نہ کنیں، بلے نئے کہ ایشانی بے عزتی بکنیں۔ خالد جان، یک روچے کئیتیں کہ ما شما ہم اے واجہ ءِ پیما کمزور و ناتوان بئیں۔ مکن کارے کہ یکے بانداتگیں روچے ما شمارا انچو بے احترامی و بے عزتی بکنتیں۔ ما شما باید وتی مسترانانی عزت ءَ پاپرجا بکنیں۔ شمے سر سوج ءَ گم کنے وتی شکل ءَ۔ انت پرچے برے من تئی واسطہ دکانی ترا سر کناں۔ بیا سوار بہ من موتر پشتا۔ چارت گلیں چاروکاں، اے مئے شمئے سرا فرض انت کہ ما شما وتی مستر و کماشانی احترام ءَ بکنیں و آیانی بے احترامی ءَ مکنیں، پرچا کہ ما شمارا ہم پت و پیرین ات۔